شهدت محافظات الضفة الغربية اليوم إضرابا بدعوى من حركة فتح الفلسطينية، وذلك بعد قيام الجيش الإسرائيلي بتصفية 3 من مقاتلي الحركة هم إبراهيم النابلسي وإسلام صبوح وحسين طه. وقالت الحركة في بيان صادر عنها أن الإضراب حدادا على أرواح الشهداء 3 شمل مدينة القدس. من جانبه قال الناطق الرسمي باسم الرئاسة الفلسطينية نبيل أبورديني: الاحتلال الإسرائيلي يقترب من المواجهة الشاملة مع شعبنا الفلسطيني بأسره من خلال عدوانه الشامل الذي بدأ من مدينة القدس ومن ثم امتد إلى جنين وغزة واليوم في نابلس الذي ذهب ضحيته اليوم 3 شهداء والعشرات من الجرحى. من ناحيته قال متحدث بلسان الجيش الإسرائيلي أن إبراهيم نابلسي الذي تم تصفيته اليوم كان مطلوبا لأجهزة الأمن الإسرائيلية لأنه مسؤول عن عدد من عمليات إطلاق النار تجاه قوات الجيش في منطقة نابلس. من ناحية أخرى أعربت مصادر محسوبة على الأجهزة الأمنية والسياسية الإسرائيلية يوم أمس عن اعتقادها بأن العملية العسكرية الأخيرة في قطاع غزة قد تساهم في التوصل إلى اتفاق ما مع حركة حماس ينهي ملف الجنود والمواطنين الإسرائيليين المحتجزين لدى الحركة في قطاع غزة، وهو الملف الذي يشهد ضغطا متزايدا في الفترة الأخيرة خاصة بعد التحركات الميدانية التي أطلقتها عائلة الجندي هادار جولدن التي خرجت بمسيرة من بيتها في مدينة كفار سابا باتجاه الحدود مع قطاع غزة الأسبوع المنصرم، وهي المسيرة التي أوقفتها الشرطة في يومها الثالث بسبب التوتر في جنوبي البلاد. رئيس الحكومة لبيد قال في تصريحات صحفية أدلى بها الليلة الماضية أن كل من تسول له نفسه والمس بدولة إسرائيل فإنه سيدفع الثمن غاليا. خاطب لبيد سكان قطاع غزة وقال: إن هنالك طريق آخر وأن مستقبلهم متعلق بهم هم فقط. لنستمع إلى جانب من تصريحات لبيد. مبتع ألوت الشخر החזיר לישראל את היוזמה, החזיר את ההרתעה הישראלית, כל המטרות הושגו. כל הצמרת הצבאית של הג'יהאד האסלאמי בעזה סוכלה תוך 3 ימים, עוצמתו ותחכומו של צה"ל היכו את האויב מכה קשה. עמידתם האיתנה והתנהלותם האחראית של תושבי העוטף והעורף הישראלי לצד ההגנה האקטיבית של כיפת ברזל הצילה חיים, מנעה נפגעים, אנחנו שולחים איחולי החלמה ורפואה שלמה לפצועים. במקביל למבצע בעזה הובילו לוחמי השב"כ וצה"ל מבצע מעצרים נרחב של פעילי ג'יהאד אסלאמי ביהודה ושומרון. ממשלת ישראל המשיכה במדיניות עוצמתית של אפס סובלנות כלפי הטרור. מי שינסה לפגוע בנו ישלם בחייו. במהלך כל המבצע נעשה מאמץ מיוחד למנוע פגיעה בבלתי מעורבים. מדינת ישראל לא תתנצל על כך שהיא מגינה על תושביה תוך שימוש בכוח, אבל מותם של חפים מפשע, בעיקר ילדים, הוא שובר לב. אני רוצה לפנות מפה לתושבי עזה ולומר להם, יש גם דרך אחרת. אנחנו נדע להגן על עצמנו מפני כל מי שמאיים עלינו, אבל אנחנו גם יודעים לתת עבודה ופרנסה וחיים של כבוד לכל מי שרוצה לחיות בשלום לצידנו. יש עוד דרך לחיות, הדרך של הסכמי אברהם, של פסגת הנגב, של חדשנות וכלכלה, של פיתוח אזורי ופרויקטים משותפים. הבחירה בידכם, עתידכם, תלוי בכם. אני רוצה להביע הערכה עמוקה לשר הביטחון בני גנץ, לראש הממשלה החליפי נפתלי בנט, לרמטכ"ל אביב כוכבי, לראש השב"כ רונן בר, למפכ"ל המשטרה קובי שבתאי ולאלפי האנשים שתחת פיקודם. לעם ישראל יש על מי לסמוך. ביטחון ישראל בידיים טובות. אני רוצה להודות גם לאופוזיציה, לראש האופוזיציה נתניהו, שגילו אחריות ונתנו גיבוי לממשלה לאורך המבצע. אני רוצה להודות לנשיא מצרים עבד אל פתח א-סיסי, לשר המודיעין המצרי עבאס קאמל, על תפקידם המרכזי והחשוב ומאמציהם להשגת הפסקת אש ושמירה על היציבות באזור. אנחנו ממשיכים לפעול מולם להשבת בנינו הביתה. עד שהדר ואורון זכרם לברכה, אברה וישם, לא יחזרו, עבודתנו לא הושלמה. פגשתי אתמול בסדרות את ראשי הרשויות של עוטף עזה, הם חזקים, התושבים חזקים, עם ישראל כולו עומד מאחוריהם. בהובלת שר האוצר איווט ליברמן אנחנו מכינים כבר תוכנית מסודרת של סיוע ופיצוי מיידי לתושבים. הממשלה הזו
לא תיעלם מחייהם יום אחרי שהתותחים מפסיקים לירות. במקביל, גם אירועי תשעה באב עברו כסדרם, למרות המתיחות הביטחונית, החלטנו שמה שהיה נהוג כל השנים, בהר הבית, בכותל, יתקיים גם השנה. אני מודה לשר הבט"פ, עומר בר-לב, למשטרה, למג"ב, על מאמץ מרשים. מוצאי תשעה באב, יחד עם מוצאי מבצע עלות השחר, הם הזדמנות להיזכר בכך שהאויבים שלנו הם בחוץ, לא בתוכנו. עלינו להיזהר משנאת חינם, הדרך הנכונה להתייצב מול האתגרים העומדים בפנינו. كان هذا حديث لرئيس الحكومة يائير لبيد، وللحديث عن هذا الموضوع وعن آخر التطورات السياسية ينضم إلينا في بث حي ومباشر من الناصرة المحلل السياسي الدكتور سهيل دياب. أهلا ومرحبا بك دكتور. تحياتي لك ولجميع المشاهدين. في البداية أريد أن أسألك دكتور سهيل دياب، كيف تقرأ ما حدث اليوم في نابلس؟ وهل من الممكن أن تكون هذه بداية مواجهة ما بين الجيش الإسرائيلي والفصائل الفلسطينية في الضفة الغربية؟ ما جرى اليوم في نابلس هو ليس أمرا عاديا وروتينيا، وإنما هو أشبه ما يكون بحرب متكاملة. نحن نتحدث عن عدد من الساعات من المواجهة العسكرية بالنيران الحية بين المقاومين الفلسطينيين وسلطات الاحتلال. نحن نتحدث عن عدد من الساعات، على الأقل 4 ساعات من حرب ضارية في القصبة في داخل نابلس. أنا أرى أن ما جرى اليوم في نابلس كان رداً أسرع مما تخيلنا على الأهداف الإسرائيلية من وراء العدوان على غزة منذ يوم الجمعة الماضي. ماذا أرادت إسرائيل من الهجوم على غزة؟ أرادت أمرين أساسيين. الأمر الأول، أرادت أن تستفرد بأحد الفصائل الفلسطينية وعزله عن الفصائل الأخرى. والأمر الثاني، أرادت أن تدحض إمكانية توحيد الساحات الكفاحية للفلسطينيين بين الضفة الغربية وقطاع غزة. جاءت أحداث نابلس اليوم لتقول بشكل واضح أن هذا العدوان مستمر على كل شعبنا، أن هذا الرد المقاوم للفلسطينيين في نابلس جاء ليقول أن أهدافكم وأهداف الاحتلال في فصل الساحات وفي الاستفراد بفصيل هنا وفصيل هناك أمر مرفوض. دكتور سهيل، هذا السؤال أردت أن أطرحه بكذلك، يعني تحدثت عن هذه الحرب وكل هذه الأمور، ولكن ماذا بشأن الهجوم الإسرائيلي على قطاع غزة؟ هل كان هذا فعلا هجوما لأهداف سياسية عشية الانتخابات كذلك؟ الأهداف الإسرائيلية من الهجوم على غزة هي أهداف سياسية إقليمية عالمية ومحلية. إسرائيل أرادت أن توصل رسالة إلى الشعب الفلسطيني أنها تريد تقسيم الساحات وتريد الاستفراد بفصيل معين دون غيره، وجاء جواب نابلس ليقول هذه لن تنطلي علينا. إسرائيل أرادت وحكام إسرائيل أرادوا من الهجوم على غزة أيضا الاستفادة أن العالم ملتهي في أوكرانيا وفي تايوان وفي ترسيم الحدود المائية مع لبنان وإشكالات وتصدعات في الداخل العراقي، وأن المنطقة والإقليم منشغل في أمور مختلفة. أرادت أن تمرر هذه الرسالة لشعبنا الفلسطيني بكل أماكن تواجده. الأمر الثاني التي أراد حكام إسرائيل وخاصة لبيد، الثنائي لبيد وغانس، أنهم يريدون أن يربحوا أوراقا معينة حسب ما أرادوه في يخدمهم في الحملة الانتخابية القريبة في الأول من نوفمبر من هذا العام.
نحن نعرف أن لبيد لا يملك التاريخ ما يسمى العسكري أو الأمني، هو أراد بهذه الخطوة أن يعزز ويفند أن كل من يقول ذلك أن هيئته لبيد يستطيع أن يقوم أيضا بحروب وعلى حساب دماء الفلسطينيين كما القادة التاريخيين الآخرين الأمنيين والعسكريين. فلذلك هناك أهداف مختلفة، منها الداخلي والانتخابي، ولكن أيضا منها الاستراتيجي وبعيد المدى باتجاه إجهاض النضال الفلسطيني، تقسيم الساحات والاستفراد بأحد الفصائل الفلسطينية. دكتور سهيل دياب، لنتجه أكثر كذلك إلى الشارع اليهودي، هنالك شعور في الشارع اليهودي الإسرائيلي أن الجهاد الإسلامي سيفكر مليون مرة قبل أن يطلق صاروخا تجاه الأراضي الإسرائيلية بعد الجولة الأخيرة، هل ترى أن هذا الأمر هو كذلك فعلا؟ الشارع الإسرائيلي يتحدثون عنه أيضا في المواقع الرسمية وخاصة الأجهزة الأمنية والعسكرية. ماذا يقولون عما جرى في غزة؟ الأمر الأساسي أن قوة الفصيل الذي أرادوا أن ينهوا وجوده ليس فقط ما زال موجودا وقويا، وإنما استطاع أيضا أن يقاوم وإيصال أكثر من 1000 صاروخ إلى الناحية الإسرائيلية. وثانيا ماذا يقولون؟ يقولون أن هذه المعركة ليست سوى جولة معينة، كل طرف يريد أن يحسن مواقعه، ومن قام بالعدوان هي إسرائيل، ومن قام بالطلب لوساطات دولية منذ اليوم الثاني هي أيضا حكام إسرائيل. لو أن إسرائيل تستطيع أن تقوم بأكثر مما قامت به لكان ما طلبت أن تقوم بما يسمى الهدنة أو التفاهمات أو إنهاء هذه المعركة. هم أرادوا مزيجا ما بين خطوة معينة تكسب لبيد وجانس نقاط استحقاق قبيل الحملة الانتخابية، ومن ناحية ثانية يريدون أن يقولوا للمنافسين مثل اليمين المتطرف ونتنياهو وسموتريتش وبن غفير أننا أيضا بين قوسين نستطيع أن نقوم بأعمال من هذا النوع. يعني دكتور سهيل دياب، يعني تتحدث أنت هنا يعني باعتقادك، هل استفاد لبيد وغانتس من هذه الحرب سياسيا؟ مع أنه استطلاعات الرأي التي نشرت الليلة الماضية لا تشير إلى تغيير في صورة الوضع من ناحية النتائج. أنا أقول ماذا هم أرادوا من هذه من هذا العدوان، ولكن نحن نعرف التاريخ، ونحن واضح لنا في كل الجولات السابقة، انظر ماذا حدث لباريس في نهاية التسعينات عندما قام في عدوان على لبنان، خسر في الحملة الانتخابية التي جاءت أشهرا بعد هذه الحملة. ماذا حدث لشارون في بداية السنوات 2000 أيضا بعد حملة عسكرية وبطولات عسكرية بين قوسين أدت أنه ما تم انتخابه للمرة الثانية أيضا لأسباب أخرى تتعلق بالفساد وملفات الفساد في ذلك الوقت. تاريخ إسرائيل يقول أن من يريد أن يستفيد من الحملة الانتخابية ويقوم بسفك دماء فلسطينيين لصالح هذه الحملة ليس فقط يخسر، وخاصة يخسر إذا كان من الجانب الذي يسمي نفسه وسطا أو مركزا أو يمينا ناعما، لأن المواطن الإسرائيلي وغالبية ساحقة من المواطنين الإسرائيليين يذهبون نحو اليمين ويقولون بدل أن نصوت إلى الأشخاص اللي يمثلون
إمكانية أن يكونوا يمينيين فلنذهب إلى الأصل ولا نذهب إلى التقليد. أفضل إلنا أن نذهب إلى نتنياهو ونذهب إلى سموتريتش أفضل من أن نذهب إلى التقليد إلى لبيد وجانس. وبعيدا عن الاستفادة التي نراها لجانس ولبيد وتحدثنا عنها، كيف تقرأ مواقف الأحزاب العربية مما جرى؟ طبعا الكل يدين، الموحدة نفضت يديها من الائتلاف وقالت إنها لم تعد جزءا فيه، وأحزاب المشتركة التي استنكرت الحرب، كيف يمكن أن تخاطب الجمهور وهي من أوصت على لبيد وجانس سابقا؟ أولا بكل ما يتعلق في الموحدة، انه احنا اليوم مش بالائتلاف، هذا كلام يعني لا يقنع اي انسان. الحكومة المؤقتة ما زالت موجودة وهم جزء من هذا الائتلاف. وثانيا ان ما هو مطلوب هو وقفة وعودة الى الذات والتحليل الاوضاع الجديدة والوصول إلى استنتاجات لما جرى في السابق. على الموحدة، وأقولها بشكل واضح، أن تصل إلى الاستنتاج بعد ما جرى في عدوان على غزة وما يجري اليوم وكل يوم في نابلس وجنين وكل المناطق الفلسطينية، الإعلان عن فشل ما يسمى النهج الجديد، وهذا الاستنتاج فقط يجلب الاحترام لقيادة الموحدة. وعلى المشتركة من ناحية أخرى أن تصل إلى الاستنتاج أن ما كان صحيحا أو عليه نقاش في التوصية على جانس ولبيد في السابق لن يجري في المستقبل، وعليهم أن يستنتجوا أن في هذه الانتخابات وفي أي انتخابات قادمة لا توصية على أحد، يجب التوصية على أمر واحد أساسي، على ضرورة نضال الشعب العربي الفلسطيني والمراهنة عليه وصولا إلى حل عادل للقضية الفلسطينية. أي نعم دكتور سهيل دياب، هنالك شبه إجماع على أن التنافس هذه المرة مرهون كثيرا بنسبة التصويت، وصورة الوضع الحالية تقول أن نسبة التصويت في الشارع العربي ستكون متدنية. هل تتغير هذه الصورة بما تبقى من وقت برأيك؟ الوضع مقلق لا شك، وأن الحديث يجري على أقل من 40% إمكانية التصويت في المجتمع العربي، وهذا الأمر سيكون له تبعياته ليس فقط من يشكل الحكومة أو من لا يشكل الحكومة. برأيي هذا الوضع يضر في نضال أي أقلية قومية كالأقلية الفلسطينية في إسرائيل. هذا يؤثر على مستقبل كفاحها من أجل حقوقها اليومية، لأن الانتخابات يوم وبتمرق، واليوم الثاني بعد الانتخابات سنواجه قضايا السياسية، قضايا الاضطهاد، قضايا الفقر، قضايا القوانين العنصرية، قانون القومية، العنف والإجرام في المجتمع العربي وعشرات القضايا. فلذلك أي تمثيل جدي لمواقف الجماهير العربية في أي إطار سواء كنيسة أو غير كنيسة هو أمر مهم من أجل مواصلة معركتنا. ولكن الأمر الأهم أن الإمكانيات أيضا ما زالت قائمة في إمكانية التغيير لصالح المساهم والمشارك في التصويت. عن هذا الموضوع دكتور سهيل دياب، أنصح عن هذا، تفضل. وأنا أنصح أن لنأخذ مثلا القضية الفلسطينية وما يجري اليوم في نابلس وفي غزة. هل القوائم الانتخابية تذهب إلى الناخب لتقول له تعال صوت لي أو لازم تصوت لأنه أحسن لنا ولأولادنا؟ هذا الحكي مهم ولكن غير كافي وغير مقنع ومتأخر. ما هو مطلوب أن الأحزاب السياسية والقوائم الانتخابية ترى في الكفاح الميداني في الشارع هو العملية الانتخابية.
العملية الانتخابية هي أن لا تذهب إلى الناخب وتكله منيح تصوت ويلا ولازم تكون يوم الانتخابات موجود وتدلب صوتك. ما هو مطلوب؟ أن يرى الناخب أن القوائم الانتخابية نزلت للشارع تعلن المظاهرات والإضرابات وتحس حس الناس في قضايا الغلاء، قضايا الفقر، بقضايا حياة الناس اليومية. إذا هذا الأمر تم وغيروا الفكرة سنصل. هناك سؤال، أنا معك يعني وأستمع إليك لهذه التفاصيل المهمة، ولكن هناك خلاف بين سموتريتش وبين كفير، باعتقادك هل يمكن أن يؤدي هذا الخلاف إلى خسارة مقاعد لليمين إذا استمر على هذا النحو؟ من الآن وحتى 15/9 يوم تقديم القوائم ستشهد الخارطة السياسية بإسرائيل تغيرات، ومن الممكن أيضا مفاجآت هنا وهناك، إضافة إلى التغيرات الكبرى الإقليمية والعالمية والمنطقية. إضافة لكل هذا نحن في مخاض، نحن من الآن وحتى 15/9 في مخاض، مرحلة تشكيل القوائم الانتخابية، على الفرز الموجود في داخل الأحزاب، على التحالفات والاختلافات هنا أو هناك في هذه القائمة أو تلك. ستشهد الساحة السياسية والخارطة السياسية بإسرائيل تغيرات. عن هذه الخارطة السياسية أريد من الآن وحتى 15. عن هذه الخارطة السياسية أريد أن أختتم معك وأسألك سؤال أخير دكتور سهيل دياب. سمعنا أن نتنياهو يمكن أن يوافق على إجراء مناظرة تلفزيونية مع لبيد، وهو مشهد غاب كثيرا عن الناخب الإسرائيلي. برأيك هل خطوة كهذه يمكنها أن تحسم المعركة الانتخابية لصالح معسكر نتنياهو أو لصالح المعسكر المناهض له؟ اللقاءات والمقابلات والمواجهات للمرشحين لا شك أنها تعطي توجهات وأفكار إلى عقل الناخب، خاصة أن عقل الناخب ينسى بسرعة. ولكن أنا لا أعول على هذا الاتجاه. الاتجاه الأساسي هو الوضوح، على لبيد أن يكون واضحا، ليس يوما يريد التعامل مع القوائم الممثلة للمجتمع العربي ويوما آخر يريد أن يهاجم هذه القوائم ويقول أننا لن نعتمد عليها. على نتنياهو لن يغير من جلده. ما يتعلق في رؤية الجماهير العربية في إسرائيل وقوائمها الانتخابية والقضية الفلسطينية، الغالبية الساحقة من الأحزاب الإسرائيلية تصل إلى نفس النتيجة، وهي عدم الاعتماد على العرب، أن العرب مهمين لكي يشكلوا هذه الحكومة أو تلك، ولكنهم غير مهمين أبدا بكل ما يتعلق في حقوقهن ورؤية تأثيرهن المستقبلي، وفي خاصة بالقضية الفلسطينية. دكتور سهيل دياب، شكرا لك على هذا اللقاء، كنت معنا من الناصرة، شكرا جزيلا لك.